Bonjour mes chers étudiants et étudiantes. Donc on va étudier dans cet exercice le mouvement d'un pendule, un double pendule. Mais on va étudier les vitesses absolues et relatives et d'entraînement et le comportement de la rotation. Ici on a une rotation suivant Z. Donc on a un mouvement plan qui se passe dans le plan X ou Y. Donc dans un premier temps, il demande le mouvement sera étudié dans le référentiel R OIJK supposé fixe. Donc OIJK c'est le qui est en haut. Et le système est un pendule double formé de deux tiges identiques, de même longueur L et de masse négligeable. Les mouvements sont dans le plan X ou XY. Donc عندنا هاد لاطيج الأولى فلاكس أو Z وعندها واحد لارتيكيلاسيون في لو بوان A. يعني في لو بوان A كتجي لاطيج الزاوجة. Donc la deuxième tige est articulée à son tour à la première en A. يعني متلاصقين في لو بوان A وهنايا كاين واحد لو فيس كدور هاد لا تيج A B elle tourne. بحال الركبة ديالنا الرجل كتمشي وتجي يعني ديك لارتيكيلاسيون في الركبة. سي بون. Donc la deuxième tige est articulée à son tour à la première en A. Signifie qu'elles sont liées mais une tige peut tourner librement par rapport à l'autre. يعني واحد la tige كدور par rapport à l'autre. Et on soude à sa deuxième extrémité une deuxième masse. Donc le B عندنا واحد la masse. Nous fixons un repère orthonormé direct. Donc عندنا R1 فيه واحد le repère اخر U1 V1. Donc U1 V1 K1. Donc U1 V1 K1 راه الفوق. وعندنا عاوتاني fixé sur la tige OA avec U1 dirigé suivant la longueur de cette tige. يعني U1 donc la tige الأولى فيها le vecteur U1. و θ1 هو l'angle اللي بين U1 و J. بين plutôt بين U1 و I وبين V1 و J. وعندنا R2 le deuxième repère راه في le point A. Il est lié à la deuxième tige, c'est-à-dire la tige AB. Donc de la même façon, on a θ2 هي U2 U1 U2 و θ1 هي Y θ2 plutôt هي U2 plutôt U2 θ2 هي U1 U2 و V1 V2 V1 V2 هنا ماهمش مبينين غير U2 U1 U2 و V1 V2 ما مبينينهاش. C'est bon. Donc là je n'ai pas une possibilité de dessiner, donc je vais l'expliquer. Donc dans une première question, il demande de trouver les vecteurs rotation oméga de R1 par rapport à R. Donc oméga de R1 par rapport à R. Oméga c'est un vecteur. شنو كنقولوا على oméga c'est un vecteur de rotation. C'est un vecteur de rotation نقولوا un vecteur unitaire de rotation. هو اللي كيخلي un repère يدور par rapport à un autre. Rotation de la tige OA par rapport à R. Donc oméga de R1 par rapport à R هو هذيك la tige الأولى par rapport à R. R عندنا هي R. عندنا هنا Y. عندنا هنا X. وعندنا la tige ديالنا OA. la tige ديالنا OA. وعندنا هنا les vecteurs U1. وعندنا هنا le vecteur
في. هنا عندنا اي، وهنا عندنا جي. دونك عندنا هنا واحد لونغل تيتا وهنا واحد لونغل تيتا، باسكو هذا بيربونديكولير مع هذا وهذا بيربونديكولير مع هذا. دونك هاد لونغل هو هذا. سي بون. دونك مي يكون عندكم باغ اكزومبل هنايا واحد دو دروات بيربونديكولير ونزيدو واحد دو دروات بيربونديكولير اخرين، دونك توجور هاد لونغل est égal à هاد l'angle. C'est bon. On peut la démontrer, c'est pas un problème, mais si vous n'avez pas compris, vous pouvez faire des commentaires et je peux le démontrer, c'est pas un problème. Donc on a x ici, donc oméga, on veut oméga de R1 par rapport à R, c'est-à-dire oméga de R1, ici on a un vecteur, oméga de R1, R1 شنو فيه؟ R1 فيه O, U1, V1, K. هنا كا مبينينهاش، كا راها جاية. دونك سي اون مي لو ترييد ديريكت عندنا U V K، كا راها جاية لعندنا. K c'est le mouvement ou bien la rotation de R1 اللي حنا عندنا OA. اش قالنا في لا كيستيون؟ rotation de la tige OA par rapport à R. OA elle est liée au repère R1 par rapport à R. R شنو فيها I J K. O I J K. C'est bon. Donc هنايا c'est la rotation de la tige OA. OA elle est liée، OA راها مرتبطة بلو repère U1 V1 K plutôt. لأن OA راها OA ou U ils sont confondus, ou bien ils sont OA elle porte le vecteur U1. C'est bon. OA elle porte le vecteur U1. C'est bon. Parce que OA à quoi est égal? OA est égal à L. C'est combien la distance de OA? De longueur L, c'est LU qui est égal à OA fois U. Donc OA elle est portée par le vecteur plutôt U1. Donc OA elle est liée au repère R1. OA راها لاصقة في le vecteur U1. C'est bon. دونك مرتبطة به، فيما كدور هذيك OA كيدور معها U1 V1. C'est bon. Donc revenons à nos moutons. Donc oméga de R1 par rapport à R، حنا نعرفوا بلي D de U1 sur DT شنو هي؟ غادي نديرو لا première méthode. D de U1 sur DT هي D sur DT. شنو هي U1؟ U1 شنو هي؟ U1 كون نجيو هنا نشوفو، عندنا هنا U1، عندنا هنا J. خصنا ديما نستعنو بلو ديسان باش نفهمو. هنايا عندنا U1 وهنا عندنا تيتا، ولا كيسموها تيتا، سموها تيتا. تيتا شنو هي؟ U1 هي كوسينوس، ها هي لا بروجيكسيون، الإسقاط U1 على I. هذا سي ان كوسينوس، سي كوسينوس تيتا I، والإسقاط على جي هو هذا، يعني هاد لا ديستونس هي هاد لا ديستونس. هذا سي ان سينوس بلس سينوس تيتا جي. سي بون. دونك D de U1
sur dt حنا نعرفوها قبل نقدو ما نديمونطريوهاش كاع لان U1 و V1 sont des vecteurs tournants هي automatiquement c'est θ point θ point V1 لان كدور على θ donc U1 كتمشي ل V1 c'est bon donc dérivée de U1 par rapport à dt هي toujours θ point V1 et ainsi de suite et d de V1 sur dt هي تعطيك moins U1 fois θ point 1 c'est bon دونك نقدو نديمونطريوها هاهي شفناها وغادي نديمونطريوها هاهي قلنا هنا V1 هنا θ دونك d de U1 sur dt est égal هنايا d sur dt نتاع cos θ هي moins θ point sinus θ et avec d de I sur dt est égal à d de J sur dt est égal à 0 لأن I و J ils sont fixes, ils sont pas mobiles. I et J appartient à un repère fixe. C'est bon? Donc la dérivée ديالهم c'est 0. Donc تعطينا moins θ point sinus θ و الديريفي نتاع sinus تعطيك لأن حنا كنديريفيو sinus θ هاهي d de sinus θ sur dt حنا نعرفو بلي الديريفي نتاع في المات كنتو تقراو sinus x الديريفي ديالها هي كوسينوس اكس ولكن كنا نديرو الاشتقاق بالنسبة لإكس دابا عندنا بالنسبة للتي لأن بحال اللي عندك هنا اون فونكسيون سينوس دو اف دو اكس سور دي دو اكس الديريفي ديالها شنو هي دي سور دي دو اكس دو اف دو اكس فوا سينوس بريم دو اف دو اكس هي اف بريم دو اكس فوا كوسينوس بريم دو اف دو اكس سي بون دونك هنايا الاف دي اكس ديالنا هي الثيتا الاف دي اكس ديالنا هي ثيتا دونك دي دو سينوس ثيتا سور دي ثيتا غادي تعطينا الديريفي نتاع ثيتا هي ثيتا بوان والديريفي نتاع السينوس هي كوسينوس ثيتا و دي سور دي تي دو كوسينوس ثيتا هي الديريفي نتاع ثيتا هي ثيتا بوان الديريفي نتاع كوسينوس ثيتا هي موان سينوس ثيتا دونك هنا موان ونديرو سينوس ثيتا سي بون دونك راني كنفصل في الشرح الى كنت تعطلت عليكم ولا désolé c'est seulement pour donc ici est un repère fixe هنايا يوجي مشاو دونك بقات لنا موان ثيتا بوان سينوس ثيتا والديريفي نتاع سينوس ثيتا الديريفي نتاع سينوس ثيتا تعطينا بلوس ثيتا بوان والديريفي نتاع ثيتا هي ثيتا بوان الديريفي نتاع سينوس هي كوسينوس ثيتا والجي هذيك هي راه ما غاديش نديريفيو ما غاديش نقدو ما غاديش نديرو حنا لان دي دو كوس ثيتا سور دي تي هي اي هي دي دو كوس ثيتا سور دي تي فوا اي بلوس كوس ثيتا دي دو اي سور دي تي وحنا قلنا هادي ايكال زيرو دونك سو ني با لا بين دو درناها نيشان سي بون دونك حنا الهم ديالنا راح نفتشو على هذيك دي دو غاما دو ار 1 بارابور ا ار دونك لقينا دي دو اي 1 سور دي تي دي دو اي 1 سور دي تي هي شنو هي قلنا هي هنا عندنا تيتا بوان ان تيتا بوان ان سي بون هنا تيتا بوان ان باسكو عندنا جوج تاع لي زونغ غادي نخدمو بهم donc d de u1 sur dt est égal à θ point 1 facteur de moins sinus غادي عندنا θ point 1 عامل مشترك un facteur commun moins sinus θ i plus cosinus θ j donc هاد θ point 1 حنا نعرفو بلي هنا كون نجيو نشوفو في الشيما
نعاودو عاوتاني. هنا عندنا اي ان بليتو، هنا عندنا جي، وهنا عندنا اي، وهنا عندنا يو ان، وهنا عندنا في ان. عندنا تيتا، وهنا عندنا تيتا ان بليتو، تيتا ان. دونك جي شنو هي؟ جي هي، كون نجيو نشوفو هنا، هنايا سي بليتو في ان هي سي، هذا هو الكوسينيس، سي كوس تيتا ان، كوس تيتا ان، هنا تيتا ان. دونك في ان شنو هي؟ في ان، في ان الاسقاط هنايا هي كوس تيتا ان جي، وهنايا الاسقاط هنا هذا، هذا هو هذا. دونك هنا عندنا موان اي، دونك موان سينيس تيتا ان فوا اي، سي بون. وكنلاحظوا بلي هي هذه هي تقال موان سينيس تيتا ان اي بلس كوسينيس تيتا ان جي. دونك هذه هي في ان، هذه هي. دونك تيتا بوان ان فوا شنو؟ فوا هذه قلنا هي في ان فوا في ان. فوا في ان. دونك دي دو اي ان sur dt هي تيتا بوان ان فوا في ان، سي بون. حنا علاش راح نفتشو عليها؟ لان غادي نحتاجوها ابخي. دونك عندنا عاوتاني دي، نعرفو بلي دي دو اي ان سور دي تي، راكو درتوها في الكور. دي دو اي ان سور دي تي بارابور ا ار هي اوميغا دو ار ان بارابور ا ار فيكتوريال اي ان، راكو درتوها في الكور. سي بون. غادي نجيو غادي نبوزيو اوميغا دو ار ان بارابور ا ار شنو هي؟ غادي نسميوها باغ اكزومبل ا بي سي، ولا اللي بغينا نسميوها ا بي سي، ا بي سي، ولا بي كيو ار، ولا كل واحد واش تا كيسميه. المهم بالتالي نلقاو نفس النتائج. elle est représentée dans la base IJK, c'est-à-dire est égal à AI plus BJ plus CK. C'est bon? Donc حنا نعرفو بلي هادي T2I1 sur DT par rapport à R est égal، غادي نجيو نديرو هادي أوميغا دو R1 par rapport à R هي A B C فيكتوريال U1. U1 قلنا هي U1 هي كوسينوس تيتا، ها هي U1 كوسينوس تيتا 1 I plus sinus تيتا 1 J، كوسينوس تيتا 1 I plus sinus تيتا 1 J، وهنايا زيرو. سي بون. باردون. دونك هادي غادي نديرو برودوي فيكتوريال، غادي تعطينا هادي دي دو اي ان، غادي نضربو على هادي تعطينا هنا زيرو، هنا تعطينا موان سي سينيس تيتا ان. هنا عاوتاني نضربو على هادي تعطينا سي كوسينوس تيتا ان، عاوتاني نضربو على هاد التالتة تعطينا ا سينوس تيتا ان موان بي
cosinus θ1. اور هذه دي دو اي 1 sur dt لقيناها قبيلة بلي هي هاهي دي دو اي 1 sur dt لقيناها هي θ بوان 1 θ بوان 1 v1. هذه تيقال θ بوان 1 v1 اللي هي θ بوان 1 موان هنا كوسينوس θ وهنا موان سينوس θ جي كوسينوس θ اي موان سينوس θ جي وهنا زيرو. دونك عندنا موان سي سينوس θ1 هنايا سي كوسينوس θ1 هنايا ا سينوس θ1 بلس بي كوسينوس θ1 est égal moins θ سينوس désolé اني كنسى θ كنديرها هنا 1 θ1 θ1 moins θ1 سينوس θ1 هنايا θ1 كوسينوس θ1 وهنايا زيرو. هنا كنلاحظو بلي هنا سي هنا عندنا سي اتيكال θ1 وعندنا عاوتاني كيما كانت كيلكو سوا θ1 غادي تكون عندنا بي هنايا بي كوسينوس θ1 بلس ا سينوس θ1 اتيكال زيرو غادي تعطينا بي ايكال زيرو كيلكو سوا θ1 تعطينا بي اتيكال زيرو و ا اتيكال زيرو لأن le mouvement il se fait seulement sur OXY. دونك هادو عمرهم كيلكو سوا θ1 هاد البي و الأ عمرهم ما يكونوا إيكال زيرو. هنا راني عارف شوية ما غاديش تبان لكم ولكن عندنا لا دوزيام ميثود سيت اون ميثود ان بو مقبولة شوية غادي تما تبان لكم نيشان. دوزيام ميثود حنا نعرفو بلي دي دو اي 1 دي دو اي 1 sur dt غادي ناخدو ولا عندنا لو فيكتور بلوتو هنا عندنا u1 هي لا باز r1 دونك دي دو u1 دي دو u1 sur dt par définition كنتوها في الكور هي اوميغا de R1 par rapport à R vectoriel U1 ديالنا وكي est égal هادي غادي نديريفيوها هادي هي لا ديفينيسيون وفي نفس الوقت غادي نديرو عاوتاني ناخدو واحد لو شيما اخر دي دو اي 1 sur dt هي دي sur dt de cosinus θ i plus sinus θ j. ديجا هيا u1 هنا نعاودو عاوتاني الشيما هنا عندنا i هنا عندنا j هنا عندنا i وهنا عندنا θ1 دونك u قلنا هي هادي u1 بليتو u1 u1 هي كوسينوس θ1 عندنا اي لتحت ولا الفوق اي هنا عندنا اي وهنا عندنا جي دونك سي كوسينوس θ هادي كوسينوس وهادي السينوس اللي هي هادي سي كوسينوس θ1 اي بلس سينوس θ1 جي هادي قلنا اي سي بون دونك هادي تيغال حنا ديجا ديمونطريناها هي موان θ بوان 1 سينوس θ اي بلس θ بوان 1 cosinus θ1 j. C'est bon? Qui est égal à θ point 1 facteur de moins sinus θ1 i plus cosinus θ1 j. وهذه هي v هذه هي v1 plutôt
est égal à θ point 1 V1. Donc, on a d'une part, on a d de U1 sur dt est égal à θ point 1 V1. Ou non, d de U1 sur dt est égal à oméga de R1 par rapport à R vectoriel U1. وحنا نعرفوا بلي هاد V1 شنو هي V1 V1 U1 عندنا U1 وعندنا V1 وعندنا K وعندنا عاوتاني U1 V1 K. Donc U1 vectoriel V1. Allah astaghfirullah. Donc U1 vectoriel V1 تعطينا K. وعاوتاني V1 حنا دابا شوف بغينا نبينو بلي هادي قال هادي. دونك عندنا عاوتاني V1 فيكتوريال K هي I1. عاوتاني عندنا K فيكتوريال I1 هي V1. دونك حنايا غادي هاد V1 هادي غادي نغومبلاسيوها ب K فيكتوريال I1 بهادي. دونك d de U1 sur dt est égal à θ point 1 fois K vectoriel U1 qui est égal à θ point 1. θ point 1 عدد نقدو نضربوه في K vectoriel U1. هادي d de U1 sur dt وهي في نفسها ها هي oméga de R1 par rapport à R vectoriel U1. Donc par comparaison غادي تكون عندنا هادي est égal à هادي. Donc oméga de R1 par rapport à R est égal θ point 1 K. C'est bon. دونك هنا قبيلة من لقينا A إيكال زيرو و B إيكال زيرو لقينا بلي C إيكال θ 1. دونك شنو معناتها هنا يعني oméga de R1 par rapport à R, oméga de R1 par rapport à R تعطينا θ1 تعطينا ABC. Donc A est égal à 0, B est égal à 0, C est égal à θ1. Donc est égal à C est égal à θ point 1, plutôt C égale θ point 1. Donc est égal θ point 1 K. C'est bon. ونسينا ما درناهاش قبيل. دونك اوميغا هنا نوطاها هكذا ماشي مشكل. C'est bon. Donc oméga de R1 par rapport à R est égal à θ point 1 K. Donc de la même manière pour U2, le deuxième cas U2 هكذا U2. دابا الزوجة شنو قالوا لنا oméga de R2 par rapport à R. Donc c'est pas moi j'ai noté comme ça, vous pouvez la noter comme ça, R1 par rapport à R. D'après l'énoncé. Désolé. الزوجة قالوا لنا oméga de R2 oméga de R2 par rapport à R1. Oméga de R2 par rapport à R1 يعني rotation
de la tige AB par rapport à la tige OA. Donc, on a la tige AB. Elle est liée à les vecteurs. Je fais le schéma. U1, U2 plutôt. On a V2. On a U1. On a U1, U2. Donc U1. On a U1. U1, V1. Donc on a θ2. On a θ2. C'est bon. Donc I2. I2 هي cosinus θ2 U1. I2 هاي يكون نجيو نريبريزونتا غادي تجينا هكذا. غادي تجينا هنا I2. تجينا هنا U1 وهنا θ وهنا تجينا V1. Donc I2 θ2. I2 هي cosinus θ2 U1 plus هنايا c'est un cosinus وهنايا c'est un sinus plus sinus θ2 V1. وبنفس الطريقة عندنا عاوتاني V2. V2 هاهي الفوق. Il faut toujours faire des schémas pour ديما نستعنوا بلي schémas. عندنا V2 وعندنا U2. دونك عندنا U2 V2. حنا اللي يهمنا هو V2. V2 عندنا V2 هاهي بين V2 و V1 كاين واحد لونغل θ2. وهنا عندنا بين V1 و U1 كاين بي sur 2. Donc V2 هنايا c'est un cosinus. alors cosinus θ2 V1. وهنا لإسقاط على هذا اللي هو c'est un moins U1 moins و c'est un sinus لأن هذا هو السينوس كوتي أوبوزي هذا هو هذا moins sinus θ2 U1. donc I2 قلنا est égal à cosinus θ2 U1 plus sinus θ2 V1 ou V2 est égal à cosinus θ2 V1. نخدمو ب I1 بلا باس I1 أحسن. est égal à moins sinus θ2 U1 plus cosinus θ2 V1. نقدرو نكتبوها comme une base ou bien par la notation matricielle. عندنا I2 V2 est égal. نجيو هنا نكتبو cosinus θ2 هنا sinus θ2 هنا moins sinus θ2 cosinus θ2 fois U1 V1. toujours هاد la matrice de transformation اللي بين la base R2 و R1 toujours le déterminant ديال هادي c'est une matrice M. donc
M, toujours déterminant de M est égal à 1. C'est un astuce. Déterminant de M est égal à 1. علاش لأن عندنا cos θ sinus θ de pardon moins sinus θ2 هنا cosinus θ2. Donc le déterminant هذا في هذا ناقص هذا في هذا. C'est cos carré θ2 moins c'est-à-dire plus sinus carré θ2 qui est égal à 1. C'est bon? Donc on va continuer de la même façon. Donc d de u2 sur dt. تعطينا θ2 θ.2 v2 qui est égal oméga de R2 par rapport à R1 vectoriel U2. C'est bon? Donc غادي نديرو هادوك عندهم بي هاديك اوميغا هي ا بريم بي بريم سي بريم تعطينا موان moins θ.2 sinus θ2. Donc moins θ.2 sinus θ2 plus θ.2, ça c'est un cosinus θ2. وهنا عندنا suivant k égale 0. Elle est égale a prime b prime c prime vectoriel قلنا oméga vectoriel i2. i2 هي cosinus θ2 sinus θ2 0. Donc بالتالي في الحساب غادي تعطينا a prime égale à b prime est égal à 0 ou c prime est égal à θ.2. Donc oméga de R2 par rapport à R1 تعطينا θ.2 K. Deuxième méthode, نديرو هذيك لا méthode واخا سي بون. Deuxième méthode. La deuxième méthode ديالنا غادي ناخدو D de U2 sur dt est égal à d de U2 sur dt قلنا هي θ.2 θ.2 ou bien est égal à oméga de R2 par rapport à R vectoriel I2. Vectoriel I2. وعندنا عاوتاني سي بون وعندنا دي دو I2 sur dt غادي نديروها دابا ديريكتومون هي قلنا هي θ بوان V2. سي بون دونك حنا نعرفو بلي V2 كون ناخدو I2 V2 K et ainsi de suite. Donc V2 شنو هي K هي K vectoriel I2 K vectoriel I2. Donc D de I2 sur dt هي oméga de R2 par rapport à R1 vectoriel I2 qui est égal à θ point قلنا V2 هي K vectoriel I2. C'est bon? Donc par analogie هنا vectoriel I2 vectoriel I2 donc هذه est égal à هذه. Donc oméga de R2 par rapport à R1 est égal à θ point
هنا تيتا بوان دو. تيتا بوان دو ديما كنساوها. تيتا بوان دو كا. وهي هادي. ها هي. سي بون. دونك التالتة عاوتاني واش قالنا؟ اوميغا دو ار 2 بارابور ا ار.